الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها. بانیانِ محرم دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات و سادات عظام واسطے، مرحومین ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، شہدائے پارا چنار، شہدائے ایران، بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ دعا گواں خالق لم یزل تہاݙے اس مقام تے دہرایا قبول فرمائے۔ جو بیمار ہیں، صدقہ بیمار کربلا دا، مولا مکمل صحت ݙیوے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب فرمائے۔ جتنیاں جھولیاں اولاد نرینہ دیاں خواہشمند و طلبگار ہیں، انہاں اوکھے ݙیہاڑاں دا صدقہ مالک حیاتیاں آلے عزادار ٻچڑے ݙیوے۔ اس اوکھے دور اچ ہر شریف عزادار ماتمی دی مولا عزت محفوظ فرماوے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرمائے۔ جتنے طلبہ و طالبات امتحان ݙے رہے ہن، ݙے چکے ہن یا ݙیوݨا نے، امام حسین بادشاہ دے اوکھے امتحاناں دا صدقہ مالک کامیابیاں نصیب۔ لکھاں دی ہک دعا، وارث زمن دا جلد ظہور ہووے۔ مولا ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، ساݙیاں گناہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل چا بݨاویں۔ تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند تر صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہیں میرا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، صلوات کافی احباب تشریف فرما ہو، جتنا ذوق سماعت ہے، اتنی بلند تر صلوات پڑھو۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابا القاسم محمد، صلوات۔ بس خطبہ اتنا کافی، کیونکہ اڄ تیاری دی آخری مجلس ہے، کل توں شہادتاں دے سلسلے شروع ہووݨے۔ میݙا دل چاہندا ہے اڄ میں رڄ کے تہاکوں مکاݨ چا ݙیواں۔ 3 محرم ہے، 6 ݙیہاڑاں دا مہمان وی اکبر دا بابا۔ جنہاں ڄلݨا ہے جلد تیار تھیوو، شاہ کال ݙتی کھڑ در تے۔ پڑھ انا للہ ہر بی بی اتے پایا برقع سر۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ جی بابا، میں نوکر ہاں۔ پڑھ انا للہ ہر بی بی اتے پایا برقع سر۔ پڑھدا پیا ہائی قیامت مائی اصغر دی، جݙاں دید کیتی ول در تے۔ کر اماں اماں ترائے واری، جھݨی نکھڑی ول بستر تے ٹریا ویندے۔ ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق ٹریا ویندے۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ انج روݨ نہ پیا آندا ہووی، اولاد تاں رکھدا ہوسیں۔ گھر دے وچ 7 سالاں دی دھی ہووی، اوندے ہتھیں گھراں دیاں چابیاں چا ݙے۔ اوندی منت کر، میݙی دھی اتھائیں ٻہہ، میں تیݙی نانکی حویلی چوں تھی کے ولاں دا کنجیاں ݙتیاں۔ دھی دکھیا کوں سید مسافر تاک ولا کے ٹریا۔ حوصلہ، بڑے حوصلے نال۔ جی بابا، میں نوکر، میں نوکر ہاں، بسم اللہ۔ جی بسم اللہ، میں نوکر۔ جی بابا۔ اڄ 3 محرم دا ݙیہاڑا ہے۔ ہاں۔ آدھی بھائیوال بھیݨ بھرا نوں آکھیسوں کہ لکھ ݙے مینوں حصے دا کتنا دین دا خرچہ ہے۔ ہائے ہائے۔ شاہ فرمایا، ماء دکھیا دی نکھڑی نہیں سفراں دے ݙا دی۔ شام نہ ڄلے، قید نہ ہلے، شکل بی بی بازار نہ رلے۔ حسین کھڑا ݙے ایں رہݨا ہے، کول نہ نیندے قسمت وچ ہس ہجر فراق ٹریا ویندا۔ ایں ویلے دا صدقہ شالا ایہا ہے، کربلا پہنچی، مولا صحت ݙیونے۔ جی بابا، میں نوکر، میں نوکر ہاں۔ جیڑھے بھیݨیں دے بھرا آئے بیٹھے ہو، یقیناً بھیݨاں دے ہی ویݨ بلند تھئن، آواز انہاں تک ہی ویندی پئی ہے۔ نوکر ہاں بابا۔ شام نہ ڄلے، قید نہ ہلے، شکل بی بی بازار نہ رلے۔ جیڑھے بھیݨیں دے بھرا آئے بیٹھے ہو، کوئی اٻاہلا کوئی نہیں، کوئی اٻاہل نہیں، کوئی اٻاہل۔ جی بابا۔ اچھا، میں نوکر ہاں۔ اگر ساریاں دا دل ہووے تاں میں ولا چا پڑھداں۔ شاہ فرمایا، ماء دکھیا دی نکھڑی نہیں سفراں دے ناں دی۔ شام نہ ڄلے، قید نہ ہلے، شکل بی بی بازار نہ رلے۔ تھوڑی جئی ایکو ݙیسیں میݙا ویر۔ جیڑھے بھیݨیں تے بھرا آئے ٻیٹھے ہو، ڈھیر سارے مصرعے ہن جیڑھے اڄ تہاݙیاں جھولیاں اچ پاوݨ لڳاں۔ اکبر آیا نا، بزرگ دعا ݙیسن، ماتم اڄ جواناں کرݨا ہے۔ کون آیا؟ کون آیا؟ بھیݨ لہاوݨ نکھڑی لڳ ڳئی حال سݨاوݨ، سہرے پاوے میکوں نہ بھلاوے، پلو اپݨا توں میں توں ودھاویں۔ اے مجلس نہیں ہے، کربلا ہے۔ اے مجلس نہیں ہے، کربلا ہے۔ میں کیڑھے پاسے ݙیکھاں، ساریاں دا سانجھا نقصان۔ جی بابا، ہتھ سر تے رکھو تاں میں ولا آہداں۔ سہرے پاوے میکوں نہ بھلاوے، پلو اپݨا توں میں توں ودھاویں۔ بسم اللہ کراں، نوکر بابا۔ ہائے ہائے۔ بابا ٻہہ کے، ٻہہ کے۔ مولا صفر بے خطر فرماوے، میݙے ماݨ بھرا حاجی غیور صابر دے ہک ویݨ دا انہاں اضافہ کیتا ہے۔ شالا ایہو ویݨ صحن دل اچ لاوی تے شالا قبر تک نال گھن کے ونڄے۔ عامر بھرا، اس توں ہی اوکھا ویݨ ہے۔ ٹردے ویلے، ٹردے ویلے اکبر دی بھیݨ ایویں بھرا دو ݙٹھا ہے۔ تیݙے ولدیاں تئیں مر ویساں، وصیت ݙاݙی کوں کر ویساں۔ ݙاݙی میں تے منت لاویں، حسرت کوں تکمیل چڑھاویں۔ کیڑھی حسرت؟ آوے اکبر قبر میݙی تے، منہ تے سوہݨا سہرا پائے۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ کاروان حسینی دے جتنے افراد ہن، انہاں کربلا، کربلا ونڄ کے ݙٹھی۔ جے مل کے ہائے کرو، جوانیاں ماݨے۔ اے حسین دی او مظلوم دھی ہے جیں مدینے کھڑ کے کربلا ݙٹھی۔ کیا تعارف ہے کربلا دا؟ اکبر ڳیا میدان، قاسم کھڑے، قاسم ڳئے، عباس کھڑے، عباس ڳئے، عون و محمد باقی، عون و محمد ڳئن، اصغر باقی، اصغر ڳئے تاں حسین کھڑے۔ ایندی غربت دا آپ اندازہ کر جیکوں سارے کٹھے چھوڑ ڳئے ہن۔ 28 رجب دی رات، نیر بھرا، میݙی زندگی توں قیمتی سطریں، جملے اڄ وصول کرے۔ ملاقات وت نصیب اچ ہے یا کوئی نہ۔ 28 آلی رات، ٹرݨ توں پہلے ہک رات، ہر بی بی بے چینی دے عالم اچ ستی۔ پتہ نہیں سویرے ساݙا ناں لکھیندا یا کوئی نہ، اساں نال ونڄݨا یا کوئی نہ۔ اے حسین دی او مظلومہ دھی ہے جیڑھی بڑی مطمئن ہو کے ستی۔ تے بیبیاں دو ݙیکھ کے آہدی ہے، میݙا بابا کائنات چھوڑ سڳدا ہے، میکوں نہیں چھوڑ سڳدا۔ اللہ مان دے، اللہ مان۔ اور دائی آ کے ݙسے، حسین دی دھی، اساں سݨے تیݙا بابا کل ٹرا ویندے تے ہک دھی روندی چھوڑ کے پیا ویندے۔ مطمئنی ݙیکھیں اکبر دی بھیݨ دی۔ دائی دو ݙیکھ کے آہدی ہے، اگر کہیں مجبوری تحت میݙے بابے کوں اپݨی کوئی دھی ٹکاوݨی پئی، اوہا دھی ٹکیسی جیندی سکی ماء جیندی ہوسی۔ بابے کوں پتہ نہیں میں اوندی یتیم دھی ہاں۔ میں بسم اللہ کراں۔ حسین صابر نہیں، صابراں دا، ٻولو نا، سلطان ہے۔ بھاویں صابراں دا سلطان ہے نا حسین۔ اے حسین دی قبر تے ݙوہیں ہتھ رکھی کھڑاں، ݙو علماں دے درمیان کھڑاں، بھری جوانی چ کھڑاں۔ سید ہاں، پتہ نہیں کتنے دفعہ دا زوار ہاں۔ ذاکر ڳݨدن، میں ڳݨدا نہ، متوں آپ چا ڳݨن۔ حسین 10 محرم کوں تتے ٹٻے تے پئی ہوئی پتر اکبر دی لاش سوکھی چھوڑی۔ ہائے ساراں دی میݙے کناں تک آوے۔ 28 رجب کوں چھاں تے ٻیٹھی ہوئی دھی حسین اوکھی چھوڑی۔ سید دعا کر چھوڑے، میݙیاں پنیاں ہوئیاں سطریں۔ کݙاں چھوڑیس مدینہ؟ جی، 28 رجب، 28 رجب۔ حسین دی 28 والے ݙینہہ بڑی کوشش ہئی، اڄ میکوں کوئی وکھری جھا لبھے، میں رڄ کے دھی کوں پیار کراں۔ میں تھوڑی اکھاں توں ݙیکھ ݙیکھ کے میں سید پڑھنے، میں دھی کوں رڄ کے پیار کراں۔ ہک حجرہ مبارکہ دی دیوار نال متھا لا کے روندے کھڑن۔ عامر بھرا، کریم کربلا دیوار نال متھا لا کے روندے کھڑن۔ ایں سطر تے تساں ہائے نہ کیتی، ارمان اسے ڳل دا راہسی، ٻاہر کوں سمجھݨی کائنی۔ روندے کھڑن، اچانک حسین دے قدمین تے او ݙو ہتھ آ لڳن جیڑھے بعد اچ کٹیج ڳئے ہن۔ ہائے انہاں کیتی اے جنہاں کوں پتہ ہے جو کیندے ہتھ ہن۔ کیندے ہتھ ہن؟ ماء پیو کوں نصیب ہووو۔ جی، ماء پیو کوں نصیب ہووے۔ غازی شہنشاہ دے۔ بلال تسبیح میݙے ݙیکھیں، ہتھ قدمین تے، نگاہواں سردار دے چہرے دا طواف پئیاں کریندیاں۔ آہدے مولا، نوکر اڄ ہک ڳل پچھے، ݙسیسیں؟ حسین آہدے، میں سکدا وداں، توں میݙے نال الوا۔ آہدے، پچھدا ایہو کجھ ہاں، لکا نہیں، دھی سوا نبھی نبھدی۔ تھوڑے عزاداراں ہائے کیتی ہے، تساں ہائے کیتی ہے۔ بھاویں صابراں دا سلطان نہیں، ڈھئیں مار کے آہدے، علماں آلا، سچ پچھدا ہیں، میکوں دھی دا وچھوڑا کھا ڳیا ہے۔ میکوں دھی دا وچھوڑا کھا ڳئے۔ ہائے ہائے۔ تے یار بھرا، میں سمیت جنہاں دیاں چھوٹیاں دھیاں ہن، پتہ نہیں اڳلیاں سطراں میں پڑھساں کیویں، برداشت کیویں کریسن۔ آہدے مولا، اتنی طاقت نہیں، جرات نہیں، منصب نہیں، توں مشیت اللہ ہیں، توں ارادت اللہ ہیں۔ اللہ دے اراداں دا مالک ہی توں حسین ہیں۔ اہل سکھ بنداں دے عقیدے بلند ہن۔ اللہ دے اراداں دا مالک ہی توں حسین ہیں۔ ہے نا؟ مولا، ہک نوکر دی چھوٹی جئی صلاح ہے، جے من ونڄو تاں۔ حسین آہدے، ݙس۔ آہدے، ݙیکھ نا، سویر دا روندی ٻیٹھی ہے۔ دھی ہے نا، روا نہیں۔ ایکوں نال گھن ونڄ۔ اگر گھن ونڄ، او جیندے نال وعدہ ہاوی، کیندے نال؟ اوندے نال۔ او ناراض تھیوے، اوکوں راضی کر گھنسیں؟ حسین آہدے، کر گھنساں، اوکوں راضی کر گھنساں، ایکوں نیندا نہ ہاں۔ آہدے، مولا سمجھ نہیں آندی، میں تاں نوکر ہاں، میں تاں اتنا ڄاݨداں، تہاݙی دھی سوا نہیں نبھدی، دھی دی تہاݙے سوا نہیں نبھدی، اوکوں ہی راضی کریسیں، ایکوں کیوں نہ نیندا؟ کیڑھی وجہ ہے؟ فرمیندن، وجہ پچھدیں علماں آلا، ایندی شکل ہے میݙی ماء وانگ۔ میں نہ چاہندا کوئی ݙوجھی دفعہ میݙے سامݨے میݙی ماء کوں مارے۔ تیکوں امام ہو کے ݙسائی ونڄاں، مسلماناں، میݙے پتراں کوں ایݙا نہیں مارݨا جیڑھا میݙیاں دھیاں کوں مارݨے۔ اے مجلس نہیں ہے، کربلا ہے۔ بسم اللہ کراں۔ مولا تہاݙا ماتم قبول کرے۔ نہ بابا، کوئی جلدی نہیں، کوئی جلدی نہیں۔ اکبر دی بھیݨ دے ݙکھ ہن، کوئی جلدی نہیں۔ تے میں آپ ہی ݙو دھیاں رکھداں، کوئی جلدی نہیں۔ سوال اوہو ہے پورے مجمع تے، کجھ عزادار ہݨ شامل تھین، تھیندے پین، کݙاں چھوڑس مدینہ؟ جی، 28 رجب۔ پتہ نہیں حسین کتنے دفعہ آکھے، رک ونڄو، رک ونڄو، میں آخری دفعہ دھی کوں مل آواں۔ میں آخری دفعہ۔ اے میں انہاں مغموم چہریاں تے سوال کرینداں، تیݙیاں وسدیاں لڑھدیاں اکھاں کول ہک ڳل پچھداں۔ حسین 28 رجب کوں جو ٹرے، کتنیاں دھیاں روندیاں ٹکا کے ٹرے؟ ٻولو نا۔ ہک۔ بھلا انہیں بھائی۔ تے جیڑھی شریکۃ الحسین، ایں مخدومہ کتنیاں ٹکائیاں؟ شاباش۔ کتنیاں؟ ݙو۔ جوانیاں ماݨے، تساں مسئلہ ہی حل کر چھوڑے۔ ݙو ٹکائیاں۔ میں تیاری دا نتیجہ ݙیوݨ لڳاں۔ بیبیاں کٹھیاں ہو کے آئیاں، علی دی دھی، ساکوں سمجھ نہیں آندی، کتنا حوصلہ ای، کتنی برداشت وی۔ بھرا کوں ݙیکھ نا، اے ہک روندی ٻیٹھی ہس، ساکوں ونڄݨ نہیں ݙیندا، ول ول کھڑا ملدے، منتاں کریندا، رک ونڄو، میں ولا مل آواں۔ بی بی، ان تے نگاہ کر، اے تیݙیاں ݙو روندیاں ٻیٹھیاں ہن، توں کیوں نہ ملدی؟ ماتمی نال سید دی ڳل ہے۔ بی بی آہدی ہے، نہ آپ رووو، نہ میکوں رواؤ۔ او ول ول تاں کھڑا ملدا ہے جو اوں جیندا نہیں ولݨا۔ میں اڄ نہ پئی ملدی، میں کݙاہیں تاں شام اچ ول آساں۔ میݙا حسین تاں کھڑا ملدا ہے، حسین جیندا نہیں۔ حوصلہ، حوصلہ۔ کیڑھے پاسے ݙیکھاں، ساریاں دا سانجھا نقصان ہے۔ اڄ میکوں 78 آلے محرم دی یاد تازہ کرا ݙتی وے۔ تہاݙیاں زنیاں دی قدر ہووے۔ نوکر ہاں بابا، جوانیاں ماݨے، نوکر ہاں بابا۔ او ول ول تاں کھڑا ملدا ہے، اوں جیندا نہیں ولݨا۔ میں اڄ انہاں کوں نہ پئی ملدی، میں کݙاہیں تاں شام اچ ول آساں۔ تسے دی، یار، میݙا بزرگ پڑھدا رہندا ہئی، ݙینہہ تھوڑے ہوندن تے ݙکھ ڈھیر ہوندن۔ ہݨ میں سوچیندا کھڑاں، میں کیڑھا ودا پڑھاں تے کیڑھا چھوڑاں۔ لیکن میں پہلے ݙسی کھڑاں نا، تساں سݨ گھدا نا، تاں ہکو ودا پڑھساں۔ بس زندگی وفا کیتی تاں اڳلے ودے سݨویساں۔ او کیڑھا ودا ہے؟ ویرݨ، دھی تے پیو دا۔ تے چھیکڑ تے تہاݙے کول پیشگی معذرت، ہک دنیاوی مثال دا سہارا ہی گھنساں تاکہ ساریاں دے ذہن بیدار تھی ونڄن۔ اسے ویݨ اچ ہی میں سلام چا کریساں۔ زندگی دا کوئی پتہ نہیں، ساہ دا وی ساہ نہیں۔ تسے دی بحالی کیا ہے جی؟ پاݨی۔ سرمد، مولا بابے دے درجات بلند کری۔ بکھے دی کیا ہے؟ روٹی کھاݨا۔ اتنا پیار ہئی حسین کوں دھی نال۔ 10 محرم کوں حسین کوں دھی دا خط نہ ملدا، غریب اکبر دی لاش تے آ کے مر ڳیا ہا۔ پنݨ نہیں آیا جیندے منہ چ چھڑی ہائے نہیں آئی، منگݨ نہیں آیا جیندے منہ چ چھڑی ہائے نہیں آئی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں نوکر ہاں بابا، ہتھ نہ جوڑ۔ خط نہ ملدا۔ ہݨے نال تہاݙی اے حالت ہے۔ اڳلیاں ݙو سطراں تے بڑیاں اوکھیاں ہن۔ اے پردے دے اندر دھیاں آئیاں ٻیٹھیاں ہن، آئیاں ٻیٹھیاں ہن۔ میکوں جواب ݙیو تساں، جیکوں کائنات دیاں دھیاں نال ایݙی محبت ہے، اوکوں اپݨی دھی گھٹ پیاری ہوسی؟ ٻولو نا بابا، بڑا پیار۔ ݙوجھا سوال ہے، اگر حسین کوں دھی نال پیار ہئی، دھی کوں حسین نال کوئی نہیں؟ اے جیڑھا خط لکھا ہس نا بابے کوں، خط سرنامے تے لکھا ہس، بابا لکھدی او پئی ہے جیڑھی بیمار ہے، ٻڈھڑی وی تھی ڳئی ہے۔ ایں خط کوں پہنچاوݨ واسطے حسین دی دھی 81 میل پیدل سفر کیتے۔ ہائے جیڑھی اتھوں نکلے۔ اے عزادار ہن، عزاداراں دی اولاد۔ کتنا سفر کیتس؟ 81 میل۔ گھر توں گھن کے شجرۃ المنتہیٰ تک، او جتھوں رستے پھٹدے ہن، جدا تھیندے ہن، نقوی صاحب، 9 میلاں دا سفر ہئی۔ کتنا؟ 9 میلاں دا۔ تے بی بی روزانہ 9 میلاں دا سفر 9 ݙیہاڑیں چ کیتے۔ کتنا سفر بݨ ڳئے؟ 81 میل۔ او میں صدقے تھی ونڄاں، سویر دی نماز پڑھیا، خط چاویا، ݙاݙی کوں نال رلاویا، راہ تے ونڄ کھڑوراویا۔ راہگیراں تے حسین دی دھی دی نگاہ ہوندی ہئی۔ کوئی مسافر گزریا نا، پر ݙاݙی دو منہ کر کے پچھیا، انہاں چ کوئی نہیں جیڑھا کربلا پیا ویندا ہووے؟ رووݨ والے، رووݨ والے پتہ نہیں کتھوں کتھوں ٹر آئن۔ جیڑھے اتنی سخت گرمی چ اپݨی بقا واسطے اے ہنج ودے ڳلیندن۔ قیصر، او پتہ نہیں کتھوں کتھوں ٹر آئن۔ میکوں نہیں پتہ۔ اڄ 3 محرم ہے، ایں بھرے مجمع چ سنی کتنے ہن، شیعہ کتنے ہن؟ جتنے ہن سارے مسلمان ہن۔ تے مسلماناں دا ہکو عقیدہ ہے، اللہ مسبب الاسباب ہے۔ او بسم اللہ۔ مسبب الاسباب ہے۔ یوسف نبی کوں کھوہ چ کڈھݨ واسطے اللہ آپ ہک قافلے کوں روانہ کیتا۔ ہر شے تے قدرت رکھدی ہے او ذات، علیٰ کل شیء قدیر ہے او ذات۔ میں تہاݙے تے سوال کرینداں، اگر اللہ چاہوے ہا حسین دی دھی کوں اتنا نہ ٹرنا پووے ہا۔ پہلی ݙیہاڑ قاصد مل پووے ہا، جیڑھا خط ونڄ پہنچاوے ہا کربلا۔ تے خط کݙاں ملے؟ 10 کوں، 10 کوں نا؟ اچھا، 10 کوں ونڄ ملے خط۔ کیوں ملے؟ اے بڑا راز ہے۔ ایں راز کوں میں ایں سطر اچ کھولݨ لڳاں، بزرگاں کول دعا گھنݨ لڳاں، تے جتنے جوان آئے ٻیٹھے ہو، تہاݙے انہاں ہتھاں دی زیارت کریساں، جنہاں ہتھاں دیاں لکیراں اچ ماتم آلیاں لکیراں موجود ہن۔ گریہ چنڳا جو ہتھ قبر حسین تے آوے۔ آپ قرآن اچ فرمائس، میں ہر مشکل دے بعد آسانی رکھی ہے۔ 10 کوں خط کیوں ملے؟ اللہ آپ چاہندا ہا جو برچھی چ ہتھ پاتی ٻیٹھا ہووے۔ پنݨ نہیں آیا جیندے منہ چ چھڑی ہائے نہیں آئی۔ منگݨ نہیں آیا جیندے منہ چ چھڑی ہائے نہیں آئی۔ بھلا انہیں بھائی، شالا ایہا ہائے کربلا پہنچی۔ نوکر بابا، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، جݙاں گریہ ودھ ونڄے، وت تھوڑی مدد کر چھوڑی کر۔ اور ایویں ہوئے، سوہݨا ماتم کیتے ہی، تیݙے ماتم دی قسم ہے، ایویں ہوئے، حسین برچھی چ ہتھ پاتے، اعرابی ہکل ماری ہے۔ حسین پچھاں تے منہ کر کے آہدے، کون ہے مداخلت کرݨ والا؟ اعرابی پراں تے منہ کر کے آہدے، پچھاں ݙیکھ نہ ݙیکھ، چائی میں تیݙی دھی دا خط کھڑاں۔ او ماتمیو، دھی سید کوں ایݙی پیاری ہئی، اکبر جئیں سوہݨے پتر دا قتل بھل ڳئے۔ اکبر دو کنڈ کر کے، قاسم دو منہ کر کے پچھدا کھڑا ہے، جݙاں ٹرا ہاویں میݙی دھی روندی تاں ناہی پئی؟ جݙاں ٹرا ہاویں میݙی دھی روندی تاں ناہی پئی؟ حوصلہ، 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 حوصلہ۔ جݙاں ٹرا ہاویں، پاݨی ݙے بھائی تھوڑا۔ جݙاں ٹرا ہاویں۔ جݙاں ٹرا ہاویں، میݙی دھی روندی تاں ناہی پئی؟ اڳلیاں سطراں تے، میݙا اللہ، اگر منبر تے آوݨی ہے نا، تاں انہاں اڳلیاں سطراں تے میکوں موت چا ݙیویں۔ جݙاں آخری دفعہ ڳئی ہے نا، بھرا سجاد نال کربلا بابے دی زیارت کرݨ، کیرھا ماتم کریسی، کیرھا چوایا ہتھ رکیسی۔ حالے پیو دی قبر 70 قدم دور ہئی۔ میݙی سیݨ رک ڳئی ہے۔ اذن دخول پڑھس۔ أأدخل یا ابن رسول اللہ؟ رسول دا ٻچڑا، اجازت ہے، میں لڳی آواں؟ ماتمی نال سید دی ڳل ہے۔ تیݙے سوہݨے ماتم دی قسم ہے، حسین دی قبر ہل ڳئی ہے۔ قبر اچ ویݨا ہے۔ میݙی دھی، میݙی دھی، زواراں آلا سلام کیتئی، دھیاں آلا کیوں نہیں وی کیتا؟ بابا اسے واسطے متاں تیݙے دل اچ آ ونڄے جو میݙے کول ٹکݨ آ ڳئی ہے۔ بابا میں ٹکݨ نہ آئی، میں ݙیکھݨ آئی ہاں، ݙیکھاں پتراں نال کیݙا سوہݨا پیا لڳدے۔ بابا ٻچڑے کول سمے نی، دھی رل ڳئی ہے۔ حوصلہ، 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 بڑے حوصلے نال۔ ہݨ میݙا حق بݨدا ہے جو میں ویݨ کراں۔ ہݨ میݙا حق بݨدا ہے جو میں ویݨ کراں۔ ہݨ نہ پڑھݨ دی سکت ہے، توڑ تک ہتھ نظر آ ڳئے، نہ سݨݨ دی تاب ہے۔ حسین، حوصلے نال بابا، حوصلے نال بابا۔ بابا، میں ٹکݨ نہ آئی، بابا، میں ݙیکھݨ آئی ہاں، ݙیکھاں پتراں نال کیݙا سوہݨا پیا لڳدے۔ بسم اللہ۔ حسین ݙیہدا رہے، سارے دروازے بند ہو ڳئے، ہک دروازہ کھلا ہے۔ کون ہے؟ اصغر دی ماں ہے۔ 17 ݙیہاڑاں دے پتر کوں ہاں نال لئی ودی ہے، دھی کوں انگل نپئی ودی ہے۔ کہیں ویلے اوں دیوار نال، کہیں ویلے اوں دیوار نال، تے ویݨ ہکو ودی کریندی ہے، گھر دکھیا دا میݙا چھیکڑی سلام ہووے۔ اصغر دی ماں، ناوی ڄلݨا تاں ناں نہ لکھایا ہوویا۔ میݙیاں بھیݨاں تھک پئین، مولا حکم توں انکار نہیں۔ دروازے تے کون ٻیٹھی ہے؟ سیدہ دے ول ول یاد نہ ݙیوا۔ میݙی ماء دی شکلاں آلی دھی ہے۔ مولا کجھ ݙیہاڑے میں تاں چا کے کھݙائی ہے۔ ݙردی ہاں متاں میں لنگھاں تے ٹھڈا ساہ بھر کے آکھے، اڄ میݙی سکی ماء ہووے ہا۔ یا تاں دروازہ ٻیا بݨا جو میں لنگھ ونڄاں۔ سیدہ دے موعظاں the time نہیں، میݙا امتحان ہے، لنگھݨا اتھوں پوسی آ۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، اتھوں لنگھسی تاں وت میݙا جنازہ۔ سیدہ دے بہرا، میں کوئی ترکیب بݨینداں۔ بحرین، انتظار مکاواں۔ بحرین، حسین ہتھاں نال دروازہ بند کیتے، چپ کر کے ݙیہدی رہی۔ حسین تالا ݙتے، چپ کر کے ݙیہدی رہی۔ فرمیندن، اصغر دی ماں، اے گھن چابی سنبھال۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، سجاد دا بابا، انہاں کوں ݙے جنہاں ول آ کے کھولݨے ہوون۔ سید آہدا ہک ترکیب ہے، میکوں کھاݨا چا ݙے، آخری دفعہ میں ہتھاں نال کھوینا۔ اللہ ڄاݨے میݙے ٹر ونڄݨ دے بعد کوئی کھویسے یا کوئی۔ سید آہدے جݙاں میں کھاݨا کھویساں، میں دھی دے منہ ݙو ݙیکھ کے روساں۔ سید آہدے توں انصاف کر، میں پیو تھی کے روساں، میݙی دھی کوئی حوصلے اچ روسی۔ سید آہدے میکوں ݙیکھ کے روسی، ساری زندگی روندی رہسی۔ جݙاں ݙیکھیں میݙی دھی میݙے نال رجھ ڳئی، میں اشارہ کریساں لنگھ ونڄیں۔ ہݨ ماتمی کوں ماتم دی دعوت ݙیوݨ لڳاں۔ دھی دے کول آ کھڑے۔ سید آہدے بیمار لالے دے مہمان دا چھیکڑی سلام۔ آہدی ہے بابا اٹھی نہ سڳدی، میکوں تیز بخار ہے۔ بابا منت لا، میکوں ٻہہ کے ہاں نال لا۔ حسین ٻہہ کے دھی کوں ہاں نال لائے۔ سید آہدے میݙی دھی، اے ڳنڈھڑی کیہاں ای؟ آہدی ہے بابا بیبیاں آندیاں ہن، میکوں پیار کریندیاں ہن، گھراں دیاں چابیاں ݙے کے ٹر ویندی۔ اچھا میݙی دھی، اے سارے سڄݨ مل ڳئے نی، بابے کوں اتنا ݙسا، کہیں سڄݨ تے ناراض ہے؟ ہتھ ٻدھ کے آہدی ہے نہ روا، یتیم کہیں تے ناراض ہوندے؟ سید آہدے لڳا تے تیکوں کہیں آکھیا ہے جو توں یتیم ہیں؟ سید آہدے تیݙی ابڑی وی میں، تیݙا بابا وی میں۔ حوصلہ، حوصلہ، حوصلے نال۔ سید آہدے میݙی دھی، بابا ٹریا ویندئی، لازے دا مہمان ہئی۔ ٹردے ویلے بابا ہک ڳالھ آکھی منیسیں۔ آہدی ہے بابا میݙا ݙیکھ، میکوں سنڄاݨ، میں حسین دی دھی ہاں۔ ہائے ہائے، حوصلہ ݙیکھ حسین دی دھی دا۔ بابا، میں تیں جیہے بادشاہ دی نہ منیساں، میں کیں دی منیساں؟ سید آہدے میݙے نال ہک وعدہ کر، اے ہݨے میں ٹر ونڄݨا ہے، میݙے ٹر ونڄݨ دے بعد روویں نہیں۔ ہتھ ٻدھ کے آہدی ہے بابا، اے کتھوں دا انصاف ہے؟ حیوان کوں ذبح کریجے، اوکوں اکھیندے تڑپ نہیں۔ بابا، میں وعدہ کریندی ہاں، میکوں ہکی ڳالھ دا جواب ݙے۔ توں آہدیں میݙے بعد نہ روویں، توں میݙے سامݨے کیوں روویں؟ سید آہدے تاں رونا، ݙوجھی دفعہ اماں پئی نکلݨی ہے۔ اڳے اماں چھوڑ ڳئی ہئی، اڄ میں ماں چھوڑ۔ کنجیاں ݙتیاں دھی دکھیا کوں، سید مسافر تاں ٹولا۔ ٻہہ کے، ٻہہ کے، ٻہہ کے جوانی ماݨے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ تیاریاں دیاں مجلساں اچ ایہو جیہا ماحول کݙاہیں کݙاہیں بݨدے۔ جی بابا، میں نوکر ہاں، ہتھ نہ جوڑ، میں نوکر ہاں۔ کنجیاں ݙتیاں۔ سید آہدے میݙی دھی، جے سنبھال سڳیں۔ ہک چابی بابا ہی گھدی ودائی۔ آہدی ہے، بابا میکوں ݙیو، میکوں ایند انتظار ہے۔ حسین چابی ہتھ تے رکھی ہے، ہتھ آئی تاں سنڄاݨ ونڄیا، اکھیں دے نیڑے نیندی ویندی، نیندی ویندی۔ سید آہدے، نوی سنڄݨیندی۔ آہدی ہے، توں چابی آہدیں، میکوں توں وی نظر نہیں آندا۔ آہدی ہے، میکوں دیوار ہی نہیں ݙسیندی ہے۔ او میکوں نانے دا روضہ نظر نہیں آندا۔ ماتم کرو۔ سید آہدے، میݙی دھی عمراں چھوٹی ہن، صدق ونڄاں، 7 سال دی عمر اچ نظر کیویں کمزور ہو ڳئی؟ بابا قرآن دا قاری ہے، آپ انصاف کر، یعقوب بھی نبی آ، یوسف بھی نبی آ، یعقوب کوں پتہ میݙا پتر جیندا ہے، پتر دے ہجر اچ رو رو کے اکھیں سفید کر بیٹھا ہا۔ پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے ڳݨ چا، او میݙے کتنے یوسف ٹرے وے۔ آہدی ہے، میکوں دیوار ہی نہیں ݙسیندی ہے، میکوں نانے دا روضہ ہی نظر نہیں۔ آ ونڄ، آ ونڄ۔ تساں میݙا ݙکھائے، تساں میݙا ݙکھائے۔ شبیر دا ذاکر ہے۔ سفر کر کر کے تھکا ودا ہوسی، میں کیوں کھڑاواں؟ ذاکر آون، روحانیت ودھدی ہے۔ تساں میݙا ݙکھائے، تساں میݙا ݙکھائے، تساں میݙا ݙکھائے۔ حسین اکھیں توں ہتھ پھیرے، ہݨ سنڄاݨ۔ چابی تے ݙیکھ کے آہدی ہے، اڄڑ ڳئی ہاں، میݙی ماں ٹر ڳئی ہے۔ ماں دے خالی ولݨ دا واسطہ ہی، میکوں ہک دفعہ سݙ ݙے۔ حسین پچھاں توں ݙیکھ کے آہدے، ہک دفعہ لہہ آ۔ او میݙی دھی کوں ہے نال لائی۔ او میݙی بیمار دھی ہے۔ کنجیاں ݙتیاں دھی صغریٰ کوں، صیاد مسافر تاک ولا۔ مدد کریں میݙا ویر۔ جی، جی۔ ہاں۔ میں جیڑھا وعدہ کیتا ہئی۔ میں کربلا تک پیدل۔ او میں صدق تھی ونڄاں، او میں صدق تھی ونڄاں۔ میں پہلے تیݙے کول معافی منگی کھڑاں۔ میں دنیاوی مثال دا سہارا گھنݨا ہے۔ مولا سفر دے خطر فرماوے۔ میݙے ماݨ بھرا حاجی غیور صابر اس پاک منبر تے انہاں دھی تے پیو دے رشتے دی ہک کہاݨی سݨائی۔ انہاں ݙسائے، انہاں دا ہک دوست ہئی جیل سپرنٹنڈنٹ، ݙیکھ کے آہدے، سید، ایویں مجلسیں اچ روندے ہو، اساں مومناں کوں رویندے ہو، ہفتہ ہفتہ ساݙی جیل اچ ایویں خاموشی ہوندی۔ جݙاں کہیں قیدی کوں سزا سݨائی ونڄے، سید، اے پچھلے ݙیہاڑاں دی ڳالھ ہے، ہک بندے چھی قتل کیتے ہوئے ہن، عدالت دی طرفوں ریڈ وارنٹ ہے، ایکوں فلاں تاریخ پھانسی تے لٹکاؤ، نالے عدالت دی طرفوں لیٹر آئے، بھاویں جو مجرم ہے، ایکوں دھیاں ملاؤ۔ جیڑھا ماتمی ٻیٹھے، جیڑھا ماتمی ٻیٹھے، سید تیݙے ہتھاں دی زیارت کر کے ویسے۔ بھاویں چھی بنداں دا قاتل ہے، آخر دھیاں دا پیو ہے۔ 17 سینے دل اچ رہاویں، میں سلام کرݨ لڳا۔ آہدے میں اوندے اہل خانہ نال رابطہ کیتا، انہاں آکھیا کیویں آؤں، ساݙے کول تاں کرایہ ہی کوئی نہیں۔ سرکاری گݙی ڳئی، انہاں کوں گھن آئی۔ میں ملاقات واسطے وکھرا کمرہ ݙتے، 45 منٹ ٹائم ہے ملاقات دا۔ میں سپاہی کوں آکھے، دھیاں ڈھیر ہن، ٹائم ودھا چھوڑو۔ گھنٹے بعد میں سپاہی کوں آکھے، ونڄ انہاں کوں آکھ ٹائم مک ڳئے۔ جیڑھا ماتمی ٻیٹھے، تیݙے ہتھاں دی زیارت کرݨ لڳا۔ آہدا سپاہی ڳیا ہے، 15 منٹاں بعد ولا آئے، میں ݙٹھا سر توں ٹوپی لتھی ہوئی ہے، کاغذ اڳاں تے ودھا کے آہدا سپرنٹنڈنٹ، استعفیٰ گھنݨا ای، میں ہݨے لکھ ݙینا۔ سارے کم اساں غریب ماتحتاں کول نہ کرائے کرو۔ میں کیویں ونڄ چھڑاواں، دھی ڳل اچ ماہی باتی وے۔ کہیں ویلے سڄا رخسارا چمدی ہے، کہیں ویلے کھٻا رخسارا۔ آہدی اے بابا، دھی چھیکڑی دفعہ ملے۔ اوں دھی دا اندازہ کر، جیکوں بابا ٻیٹھا آہدا ہے، میں نہیں ولݨا۔ سید آہدے اکبر کوں رڄ کے ݙیکھ، او نہ اکبر ولدی ہے، نہ بابے۔